الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد جالي خشكو براي بسرمان السلام عليكم ورحمة الله وبركاته. طبعا جالي سنة تاي ادبجنا السنن المهجورة. السنن المهجورة أنكو أو سنة هاتنا تذكرن. الناف خلتك إلى الوقت أكيد بلبلغبون افروكا عمل بناء تکرن آن کار بکرن آن گلکا کیمه آن جیل هنده منطقه کار بیت تکرن بس هنده منطقه دی اف سنته یا غریبه و به پیغمبر خود گوتی علیه الصلاة والسلام بدا الاسلام غریبا و سیعود غریبا كما بدا. گلکا مهم انسان سنت پیغمبر خود علیه الصلاة والسلام تطبیق بکردن. حتی ظنون مصری خودش راضي بيتن وخد رحمه ببدن ادبيشنش علامات تحجيكرنا رب العالمين أبيا اتباع حبيبه صلى الله عليه وسلم ديف كفتنا پیغمبره عليه الصلاة والسلام. هل حسن البصري بيشن كان علامة حبهم إياه يعني علامة نشانة حجيكرنا صحابيه وپیغمبری أبابو اتباع سنته دیفچونا سنت پیغمبری بو علیه الصلاة والسلام گوتنه توی کریاره توی رفتار توی اوانا جبجت کردن اوه ایکش نشانت حج کردن آن بو پیغمبر خود علیه الصلاة والسلام و ها حج کردن درشی اوه نکو بدوی بتنه بهتر گوتن از حج پیغمبر کردن علیه الصلاة والسلام و عمل صفر بیدن نخیر بجمع دل بیدن ایک دو سنت هادی نترک کردن بیرا خوش کبرایت خوبین نبه هیویا هنده که ام کار ببکین و ببیتن نشانه کش نشانت حج کردن ما پیغمبر خود علیه الصلاة والسلام. ایکش وان سنت اول تایبتی بگاوه همه جینت ورز زمستان دا ورز هاتن باران آیا وقت باران تا پیغمبر خدا علیه الصلاة والسلام چه عایشه رضی الله عنها صحیح مسلمی دا جه ودگو هزیتن بیشتن وقت باران ها با پیغمبر علیه الصلاة والسلام دا جلد که خود سر لش خوراک کرد بجا چه دست با آنجی پی با دا سر لش خوراک کردن دا او باران لیکر با. او سنت هم بین ابروکیا مریه ناف خطیگی دا وقت باران دید کسی که نبینیم چه در لش خوریس بکت هندکی جه دست بیدن آنجی بی بیدن دا اب باران هر لیب کتن. وقت بسیارش پیغمبر خود هات کردن علیه الصلاة والسلام ای قاصد خود تو بود چه بچنده هنید که پیغمبر خود علیه الصلاة والسلام گوتی انه حدیث عهد بربه چونکی اب باران هنش نیاز دف رب خواهدی بجامت بیدن اف برکت هنش لش من دست بکتن لش من دا بیدن دا بوم ببیده برکت. سنت هنه یا مریم بیتن ام افرو که جای گادی بیرای کدود بینه و دستاق بکینه و والحمد لله رب العالمین. و هر وصل سنت گادیش بید کری او هنه دمی کو پیغمبر خدا صلی الله علیه و سلم چو با دست صحابی که خو پیغمبر خدا صلی الله علیه و سلم دست خوش نو دست بینت دینا داره و دست وی برند دا حتی پیغمبر خدا صلی الله علیه و سلم هند دست خود در نو دست صحابی دا حتی کو صحابی دست خو کیش آبا او صح پیغمبر خدا صلی الله علیه و سلم دو دست خو هیلیتن صحابی و صفیر ببون ورزانی پیغمبر خدا صلی الله علیه و سلم هر دست خو ناکیشیتن دا مجبور به دست خوش نو دست پیغمبر این نداره صلی الله علیه و سلم و او هنی هات یش کردن افروکه داد لیبونین و امید بینین گلکش مسلمان افروکه دا هر دست خو ندنه به کدو اونا چنه دست به کدو بلکوش دیر بده دست خو برن کن یانجی تنه هر چهار تولید خود گهینه یا جدی تنه بری دست خودت برای خو خلاص نخیر و غصانه نه افسنه دهنه موجبیر کری که پیغمبر خود صلی الله علیه و سلم ابد دست خوش نو دست صحابیان دینا داره جبرکو محبت زیادت بیتن و دلت مسلمان گهنه ایک و کیف وانو پیک دو تیتن و صبر وانو پیک تیتن و دلت وانو پیک خوش بن بجدا ام پیک به افسنه دهنه تطبیق کن جیان خوی روزانه دا و ام چینه دست یک و دو دوکو محبت زیاده بیتن یا گشتی حده که کسی که دست خود در برای خوی مسلمان تنی او گاوه و پشتی هنگی دی پشتی رو بحثی ویکتن و دی غیبت ویکتن شبرکو اوی کسی هنی افسنه هنی جیبه نکریه و محبت زیاده نبیه و جدوی سنت هنی وش بیر کری جیان خود جیبه.